اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ بی جے پی دے اقتدار وچ آݨے دے نال ہی پورے بھارت وچ ہندو بالادستی سن اپݨی جڑاں پھیلانیاں شروع کر ݙتیاں۔ کدے گاں دے ذبح اور گوشت کھاݨے اتے مسلماناں دا قتل عام، کدے نیویں ذات دے ہندو دلت برادری دا جیݨا حرام کیتا ڳیا تے کدے شہریت ترمیمی بل دی آڑ وچ مسلماناں کوں بھارت تھیں کڈھݨ دی کوشش کیتی ڳئی۔ اور پھر فروری 2020 وچ دہلی وچ مسلم کش فسادات بی جے پی دی ہندوتوا پالیسی دی واضح مثالاں ہن۔ بی جے پی دی ہندو بالادستی دی سیاست بھارتی مسلماناں دے خلاف نفرت انگیز مہمات اتے مشتمل ہے، جس وچ آئے روز وادھا ہوندا جا رہیا ہے۔ بی جے پی بھارت کوں ہندو ریاست بݨاݨا چاہندی ہے۔ شورش زدہ بھارتی ریاست آسام دی وزیر اعلیٰ ہندوتوا کوں اڳے ودھاݨے واسطے آسامی قوم پرستی دا بھرپور فائدہ چا رہے ہن۔ انتخابی کامیابی تھی بعد بی جے پی دی قیادت والی آسام حکومت ریاست وچ ہندوتوا ایجنڈے اتے عمل پیرا ہے۔ اپݨی مسلم مخالف مہم دے ایک حصے دے طور اتے آسام دے وزیر اعلیٰ سن آسام وچ گاں دے تحفظ دا قانون متعارف کراݨے دے منصوبے دا اعلان کیتا ہے۔ بی جے پی برطانوی سامراج دے تقسیم کرو اور حکومت کرو دے نظریے اتے عمل پیرا ہے۔ آسام وچ انتخابی مہم دے دوران ہندوتوا دے علمبردار بھارتی وزیر داخلہ امت شاہ دی طرفوں کیتی ڳئی نفرت انگیز تقریر محض سیاسی فوائد دے حصول واسطے مسلم مخالف جذبات بھڑکاݨے اتے مرکوز آسی۔ امت شاہ سن اس تھی پہلاں بھی بنگلہ دیشی تارکین وطن کوں دیمک آکھیا سا، جس اتے ڈھاکہ تھیں سخت رد عمل سامݨے آیا سا۔ ہندو بالادستی دی بیماری وچ مبتلا ہندو انتہا پسند اپݨی تقسیم دی سیاست دے ذریعے بھارت کوں تقسیم در تقسیم کر رہے ہن۔ آسام وچ بی جے پی دی قیادت والی حکومت سن تعلیم کوں سیکولرائز کرݨ واسطے سرکاری مدرسیاں وچ قرآن پاک دی تعلیم اتے پابندی لا ݙتی ہے، جس دا مقصد مسلماناں کوں قرآن حکیم دی آفاقی تعلیم تھی دور رکھݨا ہے۔ بھارتی مسلماناں اور دوئی بھارتی اقلیتاں دے نال روا رکھے جاݨ والے بی جے پی سلوک دا عالمی برادری کوں فوری نوٹس گھنݨا چاہیدا ہے، اس تھی پہلاں کہ چر ہو ڄلے۔ اپڈیٹ ختم ہویا۔